بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم پیارے ناظرین، اڄ ساݙی تیاری شیاری ݙیہدے پئے وے۔ اساں ٻاہندے ہیں تونسے شریف دے علاقے اچ، اتھاں آئے وے جھنگ دے علاقے اچ۔ اڄ اساں سامان چاوݨ ویندے پئے سے، سال دے ادھار والا۔ 10واں مہینہ ہے، 10ویں مہینے دی پتہ نہیں کتنی تاریخ ہے۔ اے اساں سے اڄ مال شروع پئے کرن سے الحمدللہ۔ تو ابھی آپ کو ہم اپنے گاؤں والوں کا سیٹ اپ دکھاتے ہیں، جتھاں اساں رہندے سے، جتھاں پیسے شیسے جمع کریندے ہیں، ہمارے ساتھ رہنا۔ پورا پورا ماحول ہی کہو۔ اے سلامت بھرا ہے ساݙا، سانوں بھرا دی شادی دا نیوتا نے ݙتا، شاید نیندرے کے ݙر ڳئے۔ اے چھوٹے بچے آئے کھڑن سئیں، ایہو گھنݨ، سامان شمان گھنݨ۔ اے انہاں دی منیر بھائی ہوݨی دکان ہے۔ منیر بھائی دیاں محبتاں ساکوں برداشت کیتی پئے۔ اللہ خوش رکھے انہاں، ساݙا بہت پیارا دوست ہے۔ یہ ہمیں پیسے دے رہا ہے، بس ابھی ہم جا رہے ہیں۔ اے مارکا منیر دا اݙو ہوٹل آ، ان تے چینج تھی ڳئے، اوں پاسے ول ڳئے، ایں پاسے، اوندی واسطے مٹھائیاں۔ چلو مٹھائی، منیر بھائی بسم اللہ کرو، ہم بھی کر رہے ہیں۔ بسم اللہ وعلیٰ برکت اللہ۔ محترم لیو، بکر بھائی۔ بکر بھائی، آپ مٹھائی لیو، منہ میٹھا کرو۔ اللہ تعالیٰ بھائی منظور منیر کامیاب کرے۔ آمین، آمین۔ اساں شادی والے کوں کامیاب کریسوں انشاءاللہ۔ ٹھیک ہے مارکا، اساں ہݨ انہیں کنے اجازت گھندے پئے سے۔ میاں جی بڑیاں صحبتاں شحبتاں ساکوں کھوائن، محبتاں۔ اے نعمت بھائی ہن، سارے دوست ہن مارکا، بڑے عرصے بعد ملاقات تھئی، ٻہوں چنڳا ٹائم پاس تھئے۔ میاں جی انشاءاللہ ولا رابطے تے رہ ویسوں۔ اللہ خیر کرے، تیریاں صحبتاں ساکوں یاد آسن۔ بس ہݨ ایں جا کے ویندے پئے سے، ولا گپ شپ لڳدی رہ ویسی انشاءاللہ۔ ٹھیک ہے نعمت بھائی؟ ٹھیک ہے، مہربانی۔ اللہ خیر کرے۔ بس مارکا، اساں کے روٹی دا گھراں پہنچا، وت کم ٻئے بعد اچ۔ ٹھیک ہے مارکا، کھانا کھا کے جیسے ہݨ اڳتے ویندے پئے سے۔ یہ آپ کا جو بل آج کا بنا نا، 2,57,250 روپے۔ ابھی اس میں سے میں نے نکالے، کتنے نکالے اس میں سے؟ 1,40,000 یا 1.5 لاکھ۔ یار کافی جھروکے ایسے ٻہوں ذلیل تھئے کھڑے، سامان لوڈ کیتے ہیں، انتے انتے۔ اللہ خیر کرے، پتہ نہیں ہݨ کیا تھیندے۔ ہک سامان اتھاں کھڑے تھیا مارکا، ہک سامان اتھاں کھڑے تھیا۔ اے اللہ خیر کرے، اڄ تے ٻہوں اوکھے تھئے سے۔ فجروں کے آئے سے، دیگر تھی ڳئی ہے۔ جھنگ والے لوک اپݨے اے بھیݙاں رکھی پئے، ݙیہدے پئے وے۔ سولر دا رواج ہی ہر جاہ تے وے۔ ہک چتھی دے پتہ نہیں، اللہ خیر نال گھن ونڄے۔ ٹھیک ہے نا، سامان گھدی ویندے سے خیر خیریت نال۔ بس۔ سݨ ولا ویندے پئے سے، ݙیکھاں کیویں تھیندے۔ بڑا اوکھا تھئے کھڑے سے، اللہ خیر کرے۔ مارکا بس چک اچ پہنچدے پہنچدے ادھی رات تھی ڳئی ہے۔ اللہ خیر کرے۔ بڑا اڄ تے نظام آؤٹ تھیا رہ ڳئے۔ پتہ نہیں جو کتھوں چکے رہ ڳئے سے۔ اساں ہݨ پہنچݨ والے سے چک۔ ٹھیک ہے مارکا، خیر خیریت نال وت اڄ میاں صاحب کے آ ڳئے سے، اساں کے ہک آخری رات نہیں سٹے کروں چا۔ اللہ خیر کرے، ولا وے اللہ حافظ کر رہے ہو۔ ٹھیک ہے مارکا، ولا ملسوں نویں ولاگ دے نال، ساکوں ݙیسو اجازت، اللہ حافظ، پاکستان زندہ باد۔